غریب دا تاں حل ہی کونی، جیندا قبر ہی وڑے نہیں وڑ سڳدا، جیوے جی نہیں سڳدا۔ میں اپݨے ٻچے کوں تقریباً ہر بندہ ڄاݨدا ہوسی، اویس ملک ناں ہے اوندا، وی اتھاں دے مطلب ویڈیو دے اتے۔ تاں اوندے اوکوں بلڈ لواوݨ ڳیاں، بلڈ لواوݨ جے لڳیاں، ہݨ پراسس کوں ودھا ݙتے نے۔ بے فارم گھنو، اوندی نقل کراؤ، اپݨی نقل کراؤ، اے پہلے صحت کارڈ تھیسی، پچھے فلاں تھیسی۔ مطلب کہ غریب بندے کوں ایویں جھنجھولے پلے سن ہک دفعہ۔ میں اتھاں جے لڳیاں نقل کراواں، جلے نقل کرا کے جوں ہی ہٹاں پچھاں، اپݨی کارڈ دی نقل، اوندی بے فارم دی نقل، جلے پچھاں ہٹاں، دستی پولیس نے ہتھ گھتے میکوں ٹریفک والے۔ ہاں بھائی، اڳے پریشانی، اوکوں بلڈ نہیں ملدا، اتھاں داخل تھیا پئے، میں اے سسٹم ان تے بھڄدا وداں، جے تے رلے ملے ودن، انہاں آکھے جی لائسنس بݨوا۔ اڄ توں 2 مہینے 3 دی پہلے دی ڳالھ ہے۔ اے میں آکھیا مہربانی کرو، میرا ٻچہ، انہاں آکھے جیڑھے کوں آکھو ایہا ڳالھ کریندے، میں فلاں آں، چل آکھے، اوں چابی مگن کھس کے آپ تے چلائے موٹر سائیکل، ونڄ کے اتھاں سٹینڈ لا تے سی، ٹوکن والے کوں آکھے سی کو نہ چاوݨ ݙیویں۔ میکوں اتھاں ونڄ کے لائن لڳ ڳیا، میں اتھاں ونڄ کے اپݨا 2500 دا 2 سال دا لائسنس بݨ کے موٹر سائیکل دا، جیندے چوں اے چوتھا مہینہ ہݨ لڳا ویندے۔ میکوں لائسنس نہیں ملا۔ چار دفعہ میں ٹپدے لنگھدے اتھوں میں ولے بلڈ لواوݨ ڳیا، میں کہ یار انہوں ٹریفک کھڑا، میں کہ یار اوندا کوئی لائسنس جیڑھا آکھیا بݨوایا وے کتھے؟ ادھا سال تاں میں کتھے ہی گزردا ہے۔ انہاں آکھیا جی تیݙا آ ویسی۔ اللہ کھڑا ڄاݨدے آندا ہے یا نہیں آندا۔ ٹھیک ہے، انہاں 2500 کھس گھدا ہے، انہاں کوں نہیں پتہ 2500 اے کیویں کٹھا کیتی ودا ہا۔ او یار خدا دا خوف کرو، زندگی فانی ہے، ایندا کوئی پتہ کونی۔ خدا دی قسم میں مصیبت وچ لڳا کھڑاں اور مصیبت وچ گزردا پیاں۔ میکوں پتہ ہے کہ کیویں میرے ٻال کوں بلڈ ملدا ہے یا کیڑھی حالات میں ہونا، باقی مزدوری کرݨی ہوندی ہے۔ ہر پاسے بندہ ہک تے کہیں قطار دا نہیں ہوندا، ہر پاسے وڄݨا دھرکݨا ہوندا ہے۔ کہدے انہاں ٻچڑا، اے بندہ بکھ نبھا ویندا ہے، مصیبت نہیں نبھیندا۔ اوں ویلے مطلب کہ چھرک پالٹی آئی، مطلب اوں ویلے نہ کوئی گھاٹے دا پتہ ہا، نہ منافع دا پتہ ہا، نہ کشے دا اصل۔ ہاں، مصیبت آندی ہے، بندہ دوائی گھندے، ٹھیک ہوندے، بس ڳالھ ختم۔ اے ہݨ پتہ لڳے، یا بندہ ونڄا کے سکھدا ہے، یا بندے تے آپ نہیں گزرے۔ ہوں تاں میاں مٹھو بݨدے نا، فلاݨا بندہ ٻہوں چنڳا ہے تے فلاݨے دی ٻئی نہیں تھیندی۔ کیویں نہیں تھیندی؟ اوندے آسی واسی تھیسو تاں، جݙاں تھیسو تاں وت تہاݙے پتہ لڳسی۔ اوں آکھیا کہیں دا پتہ کرݨا ہووے یا رشتہ داری کرو چا یا اوندے کٹھے کھاݨا کھاؤ چا، بھئی کیڑھے سٹائل دے تے کیویں ہے۔ اے تاں ہݨ مصیبت ݙسے نا میکوں بھئی توں کیڑھی شے ہے، جتنی کشے کمانا ہے، کنتے لینا ہے، کیویں کرنا ہے۔ اے تاں لوکاں دیاں باتاں ہن نا۔ کئی محبتی پئن جیڑھے آہدن توں وائرل ودا تھینا تے فلاں ودا تھینا تے ایویں ودا۔ اے یار، خدا دا خوف کرو۔ میں اپݨے ٻچے دے ترلے چاں، میں آہداں ایندا بون میرو تھی ونڄے۔ بون میرو اگر تھی ڳیا تاں زندگی پوری ایندی بݨ ویسی۔ مطلب نہ پچھے ایکوں بلڈ لڳسی، نہ ایندی کوئی دوائی ہوسی، نہ کوئی شے ہوسی۔ خدا دا خوف کرو، اگر تساں ثواب نہیں کما سڳدے تاں کم از کم گناہ تاں نہ کماؤ نا۔ الٹا اتے ڳالھیں تے نہ کرو نا، پتہ اوکوں جتھاں بھا ٻلدی جا اوہا جلدی ہے۔ باقی واتی میں دلی دعا کرنا تہاکوں اللہ پاک تہاکوں خوش رکھے جیڑھے ڳالھیں کرݨے یار، جیوو پا، کوئی مسئلہ کونی، اے فانی جہان چلیا ونڄݨے، بعد جیلے چلیا ونڄے پچھے پتہ لڳدا رہندے۔ مہربانی کیتی کرو۔ بہرحال، وسدے رہو۔